تو اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ اللہ رب العالمین بیان فرمائنی کہ یؤذینی ابن آدم یسب الدہر، آ منا تکلیف داں کہ زمانگ ءَ بد و خراب گوشی، کہ مثلاً گوشی اے سال شومیں سالے یا اے روچ شومیں روچے، انچیں دگہ وڑیں یعنی گفتار چہ وتی زبان ءَ کشی۔ تو اللہ رب العالمین بیان فرمائنی وانا الدہر، من آں زمانگ۔ ایشی دیما وت اللہ رب العالمین ءِ ہمے گپ حدیث قدسی اے گپ ءِ شرح کن کہ ایشی معنی چی؟ وانا الدہر، کہ من آں زمانگ، کہ اے منی آرڈر ءِ گوما اے روچ و شپ کایاں، شپ رو روچ کے، یعنی اے جہان ءِ تہا ہر وشی کہ ہر پریشانی کہ اے درستیں چیزانی جوڑ کنوک منی اللہ رب العالمین ءِ دستایاں۔ یعنی شما زمانگ ءَ اگاں بد بگوشے، بزاں شما منی اللہ رب العالمین ءَ بد گوشگا ئے۔ پرچا کہ جہان ءِ تہا ہر کارے بوگائیں، آ منی آرڈر و منی حکم ءِ مطابق ءَ بوگایاں۔ پمشا حدیث ءِ تہا اے چیز ءِ منع اتکا اور حرام ایں کہ مردم زمانگ ءَ زا بدنت و بد بگوشی۔ یعنی شی معنی و مقصد ہمشیں، زمانگ ءَ زا دیگ حرام ایں اور مردم اللہ رب العالمین ءَ ہچ وڑے نقصے دات نہ کن۔